बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब्बि यस्सिर वला तुअस्सिर वतम्मिम बिल खैर। रब्बि यस्सिर वला तुअस्सिर वतम्मिम बिल खैर। रब्बि यस्सिर वला तुअस्सिर वतम्मिम बिल खैर। बच्चों, इससे पहले हमने कायदा बगदादी का 17 कायदा अलग अलग पढ़ा और हिज्जे और मतन के साथ पढ़ा। आज के सबक में हम पूरे कायदे का रिवीजन करेंगे। अलिफ, बा, बा के नीचे एक नुक्ता, ता के ऊपर 2 नुक्ता, सा के ऊपर 3 नुक्ता, जीम के पेट में एक नुक्ता, खा के ऊपर एक नुक्ता, दाल के ऊपर एक नुक्ता, जा के ऊपर एक नुक्ता, शीन के ऊपर 3 नुक्ता, ज़ाद के ऊपर एक नुक्ता, ज़ा के ऊपर एक नुक्ता, आइन गैन के ऊपर एक नुक्ता, फा के ऊपर एक नुक्ता, काफ के ऊपर 2 नुक्ता, काफ, लाम, मीम, नून के पेट में एक नुक्ता, वाव, हा, लाम अलिफ, हमजा, या के नीचे 2 नुक्ता, या के नीचे 2 नुक्ता। अलिफ ज़बर आ, बा ज़बर बा, ता ज़बर ता, सा ज़बर सा, जीम ज़बर जा, हा ज़बर हा, खा ज़बर खा, दाल ज़बर दा, दाल ज़बर दा, रा ज़बर रा, जा ज़बर जा, सीन ज़बर सा, शीन ज़बर शा, स्वाद ज़बर सौ, ज़ाद ज़बर ज़ो, ता ज़बर ता, ज़ा ज़बर ज़ा, आइन ज़बर आ, गैन ज़बर गा, फा ज़बर फा, काफ ज़बर का, काफ ज़बर का, काफ ज़बर का, लाम ज़बर ला, मीम ज़बर मा, नून ज़बर ना, वाव ज़बर वा, हा ज़बर हा, लाम अलिफ ज़बर ला, हमज़ा ज़बर आ, या ज़बर या ज़बर या, अलिफ ज़ेर ई, बा ज़ेर बी, ता ज़ेर ती, सा ज़ेर सी, जीम ज़ेर जी, हा ज़ेर ही, खा ज़ेर खी, दाल ज़ेर दी, दाल ज़ेर दी, रा ज़ेर री, जा ज़ेर जी, सीन ज़ेर सी, शीन ज़ेर शी, स्वाद ज़ेर सी, ज़ाद ज़ेर जी, ता ज़ेर ती, ज़ा ज़ेर जी, आइन ज़ेर ई, गैन ज़ेर गी, फा ज़ेर फी, काफ ज़ेर की, काफ ज़ेर की, लाम ज़ेर ली, मीम ज़ेर मी, नून ज़ेर नी, वाव ज़ेर वी, हा ज़ेर ही, लाम अलिफ ज़ेर ली, हमज़ा ज़ेर ई, या ज़ेर यी, अलिफ पेश ऊ, बा पेश बू, ता पेश तू, सा पेश सू, जीम पेश जू, हा पेश हू, खा पेश खू, दाल पेश दू, दाल पेश जू, रा पेश रू, जा पेश जू, सीन पेश सू, शीन पेश सू, स्वाद पेश सू, ज़ाद पेश जू, ता पेश तू, ज़ा पेश जू, आइन पेश ऊ, गैन पेश गू, फा पेश फू, काफ पेश कू, काफ पेश कू, लाम पेश लू, मीम पेश मू, नून पेश नू, वाव पेश वू, हा पेश हू, लाम अलिफ पेश लू, हमज़ा पेश ऊ, या पेश यू, अलिफ ज़बर आ, अलिफ ज़ेर ई, अलिफ पेश ऊ, बे ज़बर बा, बा ज़ेर बी, बा पेश बू, ता ज़बर ता ज़ेर ती, ता पेश तू, सा ज़बर सा,
ثا زر سی ثا پیش ثو جیم زبر جا جیم زر جی جیم پیش جو حا زبر حا حا زر حی حا پیش حو خا زبر خا خا زر خی خا پیش خو دال زبر دا دال زر دی دال پیش دو ذال زبر ذا ذال زير زي ذال پیش دو را زبر را را زیر ری را پیش رو زا زبر زا زا زیر زی زا پیش زو سین زبر سا سین زیر سی سین پیش سو شین زبر شا شین زیر شی شین پیش شو صاد زبر صا صاد زیر سی صاد پیش سو زاد زبر ضا زاد زیر زی زاد پیش زو طا زبر طا طا زیر تی طا پیش تو ضا زبر ضا ضا زیر زی ضا پیش زو عین زبر ع عین زیر عی عین پیش عو غین زبر غا غین زیر غی غین پیش غو فا زبر فا فا زر فی فا پیش فو قاف زبر قا قاف زر قی قاف پیش قو کاف زبر کا کاف زر کی کاف پیش قو لام زبر لا لام زر لی لام پیش لو میم زبر ما میم زر می میم پیش مو نون زبر نا نون زر نی نون پیش نو واو زبر وا واو زر وی واو پیش وو ها زبر ها ها زر هی ها پیش هو لام الف زبر لا لام الف زر لی لام الف پیش لو همزه زبر آ همزه زر ای همزه پیش او یا زبر یا زر یی یا پیش یو یا زبر یا زر یی یا پیش یو الف دو زبر ان با دو زبر بن تا دو زبر تن ثا دو زبر ثن جیم دو زبر جن حا دو زبر حن خا دو زبر خن دال دو زبر دن ذال دو زبر ذن را دو زبر رن زا دو زبر زن سین دو زبر سن شین دو زبر شن صاد دو زبر صن ضاد دو زبر ظن طا دو زبر طن ظا دو زبر ظن عین دو زبر عن غین دو زبر غن فا دو زبر فن قاف دو زبر قن کاف دو زبر کن لام دو زبر لن میم دو زبر من نون دو زبر نن واو دو زبر ون ها دو زبر هن لام الف دو زبر لن حمزه دو زبر ان یا دو زبر ین یا دو زبر ین الف دو زر ان با دو زر بن تا دو زر تن ثا دو زر ثن جیم دو زر جن حا دو زر حن خا دو زر خن دال دو زر دن ذال دو زر زن را دو زر رن زا دو زر زن سین دو زر سن شین دو زر شن صاد دو زر سن ضاد دو زر زن طا دو زر تن ضا دو زر زن عین دو زر عن غین دو زر غن فا دو زر فن قاف دو زر قن کاف دو زر کن لام دو زر لن میم دو زر من نون دو زر نن
واو دو زر وين ها دو زر هن لام ألف دو زر لن همزة دو زر إن يا دو زر ين يا دو زر ين ألف دو پیش اون با دو پیش بون تا دو پیش تون ثا دو پیش ثن جیم دو پیش جن ح دو پیش حن خ دو پیش خن دال دو پیش دن ذال دو پیش ذن را دو پیش رن زا دو پیش زن سین دو پیش شن شین دو پیش شن صاد دو پیش سن ضاد دو پیش ذن طا دو پیش تن ظا دو پیش ذن عین دو پیش عن غین دو پیش غن فا دو پیش فن قاف دو پیش قن کاف دو پیش کن لام دو پیش لن میم دو پیش من نون دو پیش نون وا دو پیش ون ها دو پیش هن لام الف دو پیش لن همزه دو پیش اون یا دو پیش یون یا دو پیش یون ألف دو زبر أن ألف دو زر إن ألف دو پیش اون با دو زبر بن با دو زر بن با دو پیش بن تا دو زبر تن تا دو زر تن تا دو پیش تن ثا دو زبر ثن ثا دو زر ثن ثا دو پیش ثن جیم دو زبر جن جیم دو زر جن جیم دو پیش جن ح دو زبر حن ح دو زر حن ح دو پیش حن خ دو زبر خن خ دو زر خن خ دو پیش خن دال دو زبر دن دال دو زر دن دال دو پیش دن ذال دو زبر ذن ذال دو زر ذن ذال دو پیش ذن را دو زبر رن را دو زر رن را دو پیش رن زا دو زبر زن زا دو زر زن زا دو پیش زن سین دو زبر سن سین دو زر سن سین دو پیش سن شین دو زبر شن شین دو زر شین شین دو پیش سن صاد دو زبر سن صاد دو زر سن صاد دو پیش سن زاد دو زبر زن زاد دو زر زن زاد دو پیش زن طا دو زبر تن طا دو زر تن طا دو پیش تن زادو زبر زن زادو زر زن زادو پیش زن عین دو زبر عن عین دو زر عن عین دو پیش عن غین دو زبر غن غین دو زر غن غین دو پیش غن فا دو زبر فن فا دو زر فن فا دو پیش فن قاف دو زبر قن قاف دو زر قن قاف دو پیش قن کاف دو زبر کن کاف دو زر کن کاف دو پیش کن لام دو زبر لن لام دو زر لن لام دو پیش لن میم دو زبر من میم دو زر من میم دو پیش من نون دو زبر نن نون دو زر نن نون دو پیش نون واو دو زبر ون واو دو زر ون واو دو پیش ون ها دو زبر هن ها دو زر هن ها دو پیش هن لام الف دو زبر لن لام الف دو زر لن لام الف دو پیش لن حمزه دو زبر ان حمزه دو زر ان حمزه دو پیش اون یا دو زبر ین یا دو زر ین یا دو پیش یون یا دو زبر ین یا دو زر ین یا دو پیش یون الف کھڑا زبر آ با الف زبر با تا الف زبر تا ثا الف زبر ثا جیم الف زبر جا ح الف زبر ح خ الف زبر خا
دال ألف زبر دا ذال ألف زبر ذا را ألف زبر را زا ألف زبر زا سين ألف زبر سا شين ألف زبر شا صاد ألف زبر صا ضاد ألف زبر ضا طا ألف زبر طا ظا ألف زبر ظا عين ألف زبر ع غين ألف زبر غا فا ألف زبر فا قاف ألف زبر قا كاف ألف زبر كا لام ألف زبر لا ميم ألف زبر ما نون ألف زبر نا واو ألف زبر وا ها ألف زبر ها لام ألف زبر لا همزة ألف زبر يا ألف زبر يا ألف زبر ألف يا زر إي با زبر با يا زر با بي تا زبر تا يا زر تا تي ثا زبر ثا يا زر ثي جيم زبر جيم يا زر جي حا زبر حا يا زر حي خا زبر خا يا زر خي دال زبر دال يا زر دي ذال زبر ذال يا زر ذي را زبر را يا زر ري زا زبر زا يا زر زي سين زبر سين يا زر سي زبر شين يا زر شي صاد زبر صاد يا زر سي ضاد زبر ضاد يا زر ضادي طا زبر طا يا زر طاتي ضا زبر ضا يا زر ضاذي عين زبر عين يا زر عي غين زبر غين يا زر غاغي فا زبر فا يا زر في قاف زبر قاف يا زر قاقي كاف زبر كاف يا زر كاكي لام زبر لام يا زر لالي ميم زبر ميم يا زر مامي نون زبر نون يا زر ناني واو زبر واو يا زر واوي ها زبر ها يا زر هي همزة زبر همزة يا زر اي يا زبر يا زر يي ألف खड़ा زبر نون زبرنا آنا با ألف زبر با نون زبرنا بانا تا ألف زبر تا نون زبرنا تانا ثا ألف زبر ثا نون زبرنا ثانا جيم ألف زبر جا نون زبرنا جانا ح ألف زبر حا نون زبرنا حانا خ ألف زبر خا نون زبرنا خانا دال ألف زبر دا نون زبرنا دانا ذال ألف زبر ذا نون زبرنا ذانا را ألف زبر را نون زبرنا رانا ز ألف زبر زا نون زبرنا زانا سين ألف زبر سا نون زبرنا سانا شين ألف زبر شا نون زبرنا شانا صاد ألف زبر صا نون زبرنا صانا ضاد ألف زبر ضا نون زبرنا ضانا طا ألف زبر طا نون زبرنا طانا ظا ألف زبر ضا نون زبرنا ضانا عين ألف زبر عا نون زبرنا عانا غين ألف زبر غا نون زبرنا غانا فا ألف زبر فا نون زبرنا فانا قاف ألف زبر قا نون زبرنا قانا كاف ألف زبر كا نون زبرنا كانا لام ألف زبر لا نون زبرنا لانا ميم ألف زبر ما نون زبرنا مانا نون ألف زبرنا نون زبرنا نانا واو ألف زبر وا نون زبرنا وانا ها ألف زبر ها نون زبرنا هانا همزة ألف زبر نون زبرنا آنا يا ألف زبر يا نون زبرنا يانا
ألف واو پیش او نون زبرنا اونا با واو پیش بو نون زبرنا بونا تا واو پیش تو نون زبرنا تونا ثا واو پیش ثو نون زبرنا ثونا جيم واو پیش جو نون زبرنا جونا حا واو پیش حو نون زبرنا حونا خا واو پیش خو نون زبرنا خونا دال واو پیش دو نون زبرنا دونا ذال واو پیش ذو نون زبرنا ذونا را واو پیش رو نون زبرنا رونا زا واو پیش زو نون زبرنا زونا سين واو پیش سو نون زبرنا سونا واو پیش شو نون زبرنا شونا صاد واو پیش سو نون زبرنا سونا زاد واو پیش ذو نون زبرنا ذونا طا واو پیش تو نون زبرنا طونا ظا واو پیش ذو نون زبرنا ذونا عين واو پیش عو نون زبرنا عونا غين واو پیش غو نون زبرنا غونا فا واو پیش فو نون زبرنا فونا قاف واو پیش قو نون زبرنا قونا كاف واو پیش کو نون زبرنا كونا لام واو پیش لو نون زبرنا لونا ميم واو پیش مو نون زبرنا مونا نون واو پیش نو نون زبرنا نونا واو پیش وو نون زبرنا وونا ها واو پیش هو نون زبرنا هونا همزة واو پیش او نون زبرنا اونا یا واو پیش یو نون زبرنا یونا ألف يا زر إي نون زبرنا إينا با يا زر بي نون زبرنا بينا تا يا زر تي نون زبرنا تينا ثا يا زر ثي نون زبرنا ثينا جيم يا زر جي نون زبرنا جينا حا يا زر حي نون زبرنا حينا خا يا زر خي نون زبرنا خينا دال يا زر دي نون زبرنا دينا ذال يا ذر ذي نون زبرنا ذينا را يا زر ري نون زبرنا رينا زا يا زر زي نون زبرنا زينا سين يا زر سي نون زبرنا سينا شين يا زر شي نون زبرنا شينا صاد يا زر سي نون زبرنا سينا ضاد يا زر ذي نون زبرنا ضينا طا يا زر طي نون زبرنا طينا ضا يا زر ذي نون زبرنا ذينا عين يا زرعي نون زبرنا عينا غين يا زرغي نون زبرنا غينا فا يا زرفي نون زبرنا فينا قاف يا زرقي نون زبرنا قينا قاف يا زرقي نون زبرنا قينا كاف يا زركي نون زبرنا كينا لام يا زرلي نون زبرنا لينا ميم يا زرمي نون زبرنا مينا نون يا زرني نون زبرنا نينا واو يا زربي نون زبرنا فينا ها يا زرهي نون زبرنا هينا همزة يا زرئي نون زبرنا إينا يا زرئي نون زبرنا يينا ألف کھڑا زبر آ نون زبرنا آنا ألف واو پیش او نون زبرنا اونا با ألف زبر با نون زبرنا بانا با واو پیش بو نون زبرنا بونا تا ألف زبر تا نون زبرنا تانا تا واو پیش تو نون زبرنا تونا ثا ألف زبر ثا نون زبرنا ثانا ثا واو پیش ثو نون زبرنا ثونا جيم ألف زبر جا نون زبرنا جانا جيم واو پیش جو نون زبرنا جونا ح ألف زبر حا نون زبرنا حانا حا واو پیش حو نون زبرنا حونا خا ألف زبر خا نون زبرنا خانا خا ألف زبر خا نون زبرنا خانا خا واو پیش خو نون زبرنا خونا دال ألف زبر دا نون زبرنا دانا دال واو پیش دو نون زبرنا دونا ذال ألف زبر ذا نون زبرنا ذانا ذال واو پیش ذو نون زبرنا ذونا را ألف زبر را نون زبرنا رانا را واو پیش رو نون زبرنا رونا ز ألف زبر زا نون زبرنا زانا
زا واو پیش زو نون زبر نا زونا سین الف زبر سا نون زبر نا سانا سین واو پیش سو نون زبر نا سونا شین الف زبر شا نون زبر نا شانا شین واو پیش شو نون زبر نا شونا صاد الف زبر صا نون زبر نا صانا صاد واو پیش سو نون زبر نا سونا زاد الف زبر ضا نون زبر نا ضانا زاد واو پیش زو نون زبر نا ضونا طا الف زبر طا نون زبر نا طانا طا واو پیش تو نون زبر نا تونا ضا الف زبر ضا نون زبر نا ضانا ضا واو پیش ضو نون زبر نا ضونا عين الف زبر عا نون زبر نا عانا عين واو پیش عو نون زبر نا عونا غين الف زبر غا نون زبر نا غانا غين واو پیش غو نون زبر نا غونا فا الف زبر فا نون زبر نا فانا فا واو پیش فو نون زبر نا فونا قاف الف زبر قا نون زبر نا قانا قاف واو پیش قو نون زبر نا قونا کاف الف زبر کا نون زبر نا کانا کاف واو پیش کو نون زبر نا کونا لام الف زبر لا نون زبر نا لانا لام واو پیش لو نون زبر نا لونا میم الف زبر ما نون زبر نا مانا میم واو پیش مو نون زبر نا مونا نون الف زبر نا نون زبر نا نانا نون واو پیش نو نون زبر نا نونا واو الف زبر وا نون زبر نا وانا واو پیش وو نون زبر نا وونا ها الف زبر ها نون زبر نا هانا ها واو پیش هو نون زبر نا هونا حمزه الف زبر آ نون زبر نا آنا حمزه واو پیش او نون زبر نا اونا یا الف زبر یا نون زبر نا یانا یا واو پیش یو نون زبر نا یونا الف کھڑا زبر آ نون زبر نا آنا الف وا پیش او نون زبر نا اونا الف یا زر ای نون زبر نا اینا با الف زبر با نون زبر نا بانا با وا پیش بو نون زبر نا بونا با یا زر بی نون زبر نا بینا تا الف زبر تا نون زبر نا تانا تا وا پیش تو نون زبر نا تونا تا یا زر تی نون زبر نا تینا ثا الف زبر ثا نون زبر نا ثانا ثا وا پیش ثو نون زبر نا ثونا ثا یا زر ثی نون زبر نا ثینا جیم الف زبر جا نون زبر نا جانا جیم وا پیش جو نون زبر نا جونا جیم یا زر جی نون زبر نا جینا حا الف زبر حا نون زبر نا حانا حوا پیش حو نون زبر نا حونا حا یا زر حی نون زبر نا حینا خا الف زبر خا نون زبر نا خانا خا وا پیش خو نون زبر نا خونا خا یا زر خی نون زبر نا خینا دال الف زبر دا نون زبر نا دانا دال وا پیش دو نون زبر نا دونا دال یا زر دی نون زبر نا دینا دال الف زبر ذا نون زبر نا ذانا دال وا پیش ذو نون زبر نا ذونا ذال یا ذر ذی نون زبر نا ذینا را الف زبر را نون زبر نا رانا را وا پیش رو نون زبر نا رونا را یا زر ری نون زبر نا رینا زا الف زبر زا نون زبر نا زانا زا وا پیش زو نون زبر نا زونا زا یا زر زی نون زبر نا زینا سین الف زبر سا نون زبر نا سانا سین وا پیش سو نون زبر نا سونا سین یا زر سی نون زبر نا سینا شین الف زبر شا نون زبر نا شانا شین وا پیش شو نون زبر نا شونا شین یا زر شی نون زبر نا شینا
صاد ألف زبر صا نون زبر نا صانا صاد واقف سو نون زبر نا سونا صاد يا ضر سي نون زبر نا سينا ضاد ألف زبر ضا نون زبر نا ضانا ضاد واقف ذو نون زبر نا ذونا ضاد يا ضر ذي نون زبر نا ضينا طالب زبر طا نون زبر نا طانا توا پشتو نون زبرنا طونا طايا ضرطي نون زبرنا طينا ضا ألف زبر ضا نون زبرنا ضانا ضا واپش ضو نون زبرنا ضونا ضايا زرضي نون زبرنا ضينا عين ألف زبر عا نون زبرنا عانا عين واپش عو نون زبرنا عونا عين يا زرعي نون زبرنا عينا غين ألف زبر غا نون زبرنا غانا غين واپش غو نون زبرنا غونا غين يا زرغي نون زبرنا غينا فا ألف زبر فا نون زبرنا فانا فا واپش فو نون زبرنا فونا فا يا ذرفي نون زبرنا فينا قاف ألف زبر قا نون زبرنا قانا قاف واپش قو نون زبرنا قونا قاف يا زرقي نون زبرنا قينا كاف ألف زبر كا نون زبرنا كانا كاف واپش كو نون زبرنا كونا كاف يا زركي نون زبرنا كينا لام ألف زبر لا نون زبرنا لانا لام واپش لو نون زبرنا لونا لام يا زرلي نون زبرنا لينا ميم ألف زبر ما نون زبرنا مانا ميم واپش مو نون زبرنا مونا ميم يا زرمي نون زبرنا مينا نون ألف زبرنا نون زبرنا نانا نون واپش نو نون زبرنا نونا نون يا زرني نون زبرنا نينا واو ألف زبر وا نون زبرنا وانا واو واپش وو نون زبرنا وونا وا يا زروي نون زبرنا وينا ها ألف زبر ها نون زبرنا هانا ها واپش هو نون زبرنا هونا ها يا زرهي نون زبرنا هينا همزة ألف زبر آ نون زبرنا آنا همزة واپش او نون زبرنا اونا همزة يا زرئي نون زبرنا إينا يا ألف زبر يا نون زبرنا يانا يا واپش يو نون زبرنا يونا يا زرئي نون زبرنا يينا ألف نون زبر أن نون دو پش نون أن نون با زبر با ألف نون زبر أن نون دو پش نون با أن نون تا زبر تا ألف نون زبر أن نون دو پش نون تا أن نون ثا زبر ثا ألف نون زبر أن نون دو پش نون ثا أن نون جيم زبر جا ألف نون زبر أن نون دو پش نون جا أن نون حا زبر حا ألف نون زبر أن نون دو پش نون حا أن نون خا زبر خا ألف نون زبر أن نون دو پش نون خا أن نون دال زبر دا ألف نون زبر أن نون دو پش نون دا أن نون زال زبر ذا ألف نون زبر أن نون دو پش نون ذا أن نون را زبر را ألف نون زبر أن نون دو پش نون را أن نون زا زبر زا ألف نون زبر أن نون دو پش نون زا أن نون سين زبر سا ألف نون زبر أن نون دو پش نون سا أن نون شين زبر شا ألف نون زبر أن نون دو پش نون شا أن نون صاد زبر صا ألف نون زبر أن نون دو پش نون صا أن نون ضاد زبر ضا ألف نون زبر أن نون دو پش نون ضا أن نون طا زبر طا ألف نون زبر أن نون دو پش نون طا أن نون ضا زبر ضا ألف نون زبر أن نون دو پش نون ضا أن نون عين زبر عا ألف نون زبر أن نون دو پش نون ع أن نون غين زبر غا ألف نون زبر أن نون دو پش نون غ أن نون
ফা জবর ফা আলিফ নুন জবর আং নুন দো পেশ নুন ফা আন নুন قاف زبر قا ألف نون زبر أن نون دو پیش نون قا أن نون كاف زبر كا ألف نون زبر أن نون دو پیش نون كا أن نون لام زبر لا ألف نون زبر أن نون دو پیش نون لا أن نون ميم زبر ما ألف نون زبر أن نون دو پیش نون ما أن نون نون زبر نا ألف نون زبر أن نون دو پیش نون نا أن نون واو زبر وا ألف نون زبر أن نون دو پیش نون و أن نون ها زبر ها ألف نون زبر أن نون دو پیش نون ها أن نون همزة زبر ألف نون زبر أن نون دو پیش نون أن نون يا زبر يا ألف نون زبر أن نون دو پیش نون يا أن نون ألف خڑا زبر نون زبر نا كاف ميم پیشكم آناكم بالف زبر با نون زبر نا كاف ميم پیشكم باناكم تالف زبر تا نون زبر نا كاف ميم پیشكم تاناكم تالف زبر ثا نون زبر نا كاف ميم پیشكم ثاناكم جيم ألف زبر جا نون زبر نا كاف ميم پیشكم جاناكم حالف زبر حا نون زبر نا كاف ميم پیشكم حاناكم خالف زبر خا نون زبر نا كاف ميم پیشكم خاناكم دال ألف زبر دا نون زبر نا كاف ميم پیشكم داناكم دال ألف زبر ذا نون زبر نا كاف ميم پیشكم ذاناكم را ألف زبر را نون زبر نا كاف ميم پیشكم راناكم زالف زبر زا نون زبر نا كاف ميم پیشكم زاناكم سين ألف زبر سا نون زبر نا كاف ميم پیشكم ساناكم شين ألف زبر شا نون زبر نا كاف ميم پیشكم شاناكم صاد ألف زبر صا نون زبر نا كاف ميم پیشكم صاناكم ضاد ألف زبر ضا نون زبر نا كاف ميم پیشكم ضاناكم طا ألف زبر ضا نون زبر نا كاف ميم پیشكم طاناكم ضا ألف زبر ضا نون زبر نا كاف ميم پیشكم ضاناكم عين ألف زبر عا نون زبر نا كاف ميم پیشكم عاناكم غين ألف زبر غا نون زبر نا كاف ميم پیشكم غاناكم فا ألف زبر فا نون زبر نا كاف ميم پیشكم فاناكم قاف ألف زبر قا نون زبر نا كاف ميم پیشكم قاناكم كاف ألف زبر كا نون زبر نا كاف ميم پیشكم كاناكم لام ألف زبر لا نون زبر نا كاف ميم پیشكم لاناكم ميم ألف زبر ما نون زبر نا كاف ميم پیشكم ماناكم نون ألف زبر نا نون زبر نا كاف ميم پیشكم ناناكم والف زبر وا نون زبر نا كاف ميم پیشكم واناكم هالف زبر ها نون زبر نا كاف ميم پیشكم هاناكم يا ألف زبر يا نون زبر نا كاف ميم پیشكم ياناكم ओके बच्चों, फिर मुलाकात होती है नई किताब और नए असबाक के साथ। तब तक के लिए अल्लाह हाफिज़, खुदा हाफिज़, सी यू अगेन।